والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وأتباعه أجمعين۔ أما بعد، منی گلیں چاروک و گوشداروکاں، انچوش کہ گوستگیں مراگش توکا ما حج ءِ سیریزے بندات کتگ ءَ، چوش کہ حج ءِ موسم روگا ایں، حج ءِ موسم توکا ما لوٹیں کہ مئے ہما چاروک و گوشداروک کہ آ حج ءِ سفر ءِ واسطہ آہاں ارادہ کتا، نیت کتا یا حج ءَ روگا آیاں، ما آہاں حج ءِ بابت ءَ شریں سرپدی بدیں، گیشیں سرپدی بدیں، حج ءِ احکام آہاں بگوشیں گوں، حج ءِ ارزشت و اہمیت آہاں بگوشیں گوں۔ گوستگیں مراگش توکا ما حج ءِ اہمیت، حج ءِ ارزشت، حج ءِ فضیلت ءِ بابت ءَ گوں شما گپ و تران کو۔ ہنوں اے مراگش توکا ما لوٹیں کہ ہما حاجی کہ آ حج ءَ روگا آیاں گوں، ما آہاں حج ءِ احکاماں بگوشیں گوں کہ حج چون کنگ بی و حج ءِ واسطہ چے تیاری کنگ لوٹی، حج ءِ احکام کجاماں، حج ءِ چنچو قسماں، اے بابت ءَ انشاءاللہ ما شمارا سرپدی دیں۔ اول ما ہما حاجی کہ حج ءَ روگا آیاں، آ اے چیزا بزاننت کہ حج ءِ چنچو قسماں۔ پرچا حاجی چیرا کہ حج ءَ کہ در کیت و حج ءِ ارادہ ءَ کہ کن، آئی ءَ کم از کم اے چیزا بزان کہ من کجام حج ءَ کنگا۔ عموماً و گیشتر ہما حاجی کہ چہ پاکستان ءَ چہ چدا کہ روتیں حج ءَ، آ گیشتر حج تمتع ءَ کناں۔ بلے پدا ہم اے چیز ءِ سرپد بوگ المی و ضروری ایں حاجی ءِ واسطہ، تاکہ آ بزان من کجام حج ءَ کنگا آں۔ حج ءِ سے قسماں، سے تہراں۔ یکے ءَ گوشاں حج تمتع۔ حج تمتع ہما حج ءَ گوشاں کہ آ یک سفری ءِ توکا تو عمرہ ہم کنے گوں، عمرہ کنگا چہ پد تو وتی احرام ءِ گداں کشے، پہکا پاک بئے، پدا 8 ذی الحجہ ءَ تو حج ءِ نیت ءَ کنے و حج ءِ نیمگا روئے۔ یعنی یک سفرے توکا ترا دو سہولت رسگا ایں، عمرہ ہم کنگائے و حج ہم کنگائے۔ و پدا حج تمتع ءِ واسطہ ہما یوم النحر، عید ءِ روچا قربانی کنگ المی ایں، ضروری ایں۔ اے حکم ءَ گوں حج ءَ تعلق ہا۔ لہتے مردم ہمے سمجھیت کہ بزاں ما قربانی چوش کہ وتی ملکا کناں، ما ادا حجا نہ کناں، یا حجا کناں، ملکا نہ کناں، اناں۔ اے تمتع ءِ قربانی ءِ یا ہدی ءِ ہما مشروعیت آ گوں حج ءَ تعلقی داری، آہیا گوں عید ءِ احکاماں تعلقی نیست۔ پہ ہمے واسطہ حج تمتع ہما حج ایں کہ یکیں سفر ءِ توکا ہما ماہ کہ آ حج ءِ ماہ گوشگ باں۔ حج ءِ ماہ شوال گوشگ بی، ذوالقعدہ گوشگ بی و ہمے وڑا ذوالحجہ ءِ ہفتیں روچ۔ اے درہیں روچانی توکا مردم حج ءِ نیت ءَ کت کنت و مکہ ءَ شت کت کنت۔ پہ ہمے واسطہ اگاں یکے شوال ءَ روتیں، یکے ذوالقعدہ ءَ روتیں، آ حج تمتع ءِ نیت ءَ کن، اودا روتیں وتی عمرہ ءَ کن، عمرہ ءَ کہ چہ فارغ بی، عمرہ ءَ کہ ہلاس کن، آ پدا گوں وتی پچ و گدانی توکا ہمودا مکہ ءِ توکا نندی، بندگی کن، عبادت کن، نماز وانی، و پدا 8 ذوالحجہ یوم الترویہ ءِ روچا آ پہ حج ءَ در کیتیں گوں۔ و پدا حج تمتع ءِ توکا ما ہنچوش کہ ساری ءَ گوشت، آ ہدی قربانی کنگ المی و ضروری ایں۔ دومی تہر یا دومی قسم آ حج ہمشیں کہ آئی گوشن حج قران۔ حج قران توکا آہیا مطلب اشیں کہ قربانی گون ایں گوں، بلے قربانی چونائی یا ہما براق و قربانی کہ ہستیں، آ چہ گوں وتی سفرا گوں وتی ہمراہی ءَ زورگ و برگ لوٹی گوں۔ چوش کہ ہنوں و اے ممکن نہ ایں کہ یکے چمدا ہما وتی قربانی ءَ یا براق ءَ ہما پسا چمدا بزوریت و بروتیں حج ءَ۔ ہما ٹوکن سسٹم کہ ہستیں قربانی کنگ ءِ، اگاں یکے لوٹی قران بکن، قران حج ءَ ادا بکن، گڑا آ وتی ہما ٹوکن سسٹم ءَ ساری ءَ چہ وتی سفر ءِ ہمراہی ءَ بک کن، ہما پس ءِ کشگ ءِ گا ساری ءَ بک کن و آئی توکا ہم آہیا وتی احرام ءِ گد کشگی نہ انگو، احرام ءِ گد کشگی نہ انگو و آئی توکا ہم آ وتی آدگہ حج ءِ احکاماں ہما وڑا کنت کہ ایدگہ حج ءِ احکام بنگو۔ ہمے وڑا حج افراد ایں، حج افراد توکا عمرہ نیست گوں۔ حج افراد یک رو طواف قدوم کن و کن، باقی آئی عمرہ نی، آ 8 ذوالحجہ ءَ وتی ہما حج ءِ احکاماتاں شروع کن و آئی سرا ہدی و قربانی ہم نیستیں۔ بلے آ کجام تاریخا کہ چہ میقاتا در اتک و شو و احرام ءِ گدی گورا کتاں، گڑا آ احرام ءِ گداں در کت نہ کن، داں کہ آ حج ءِ احکاماں سرجم مکن، مکمل مکن کہ آ یوم النحر روچا، عید ءِ روچا کہ ہما احکامات ہستاں، آہانی توکا دو کہ ادا کن، گڑا آ پدا وتی ہما احرام ءِ پچاں کشت کت کن۔ اے حج ءِ سئیں تہر بوتاں، سئیں قسم بوتاں۔ ہمے وڑا حج ءِ توکا لہتے انچیں المی و ضروری چیزاں کہ آہانی زانگ ضروری، آہانی توکا لہتے میقات ایں۔ میقات ہما جاہ انت کہ اودا حاجی وتی نیت ءَ کنت و نسک ءِ توکا داخل بی، حج ءِ ہما احرام ءِ توکا داخل بی۔ پاکستان ءَ چہ روکیں حاجی عموماً ہما کہ چہ ڈائریکٹ مکہ ءَ رواں، مباشرتاً مکہ ءَ رواں، آہانی ہما میقات کہ کیتیں، آ جہاز ءِ توکا کیتیں، آ میقات ءِ نام ایں یلملم۔ آ میقات ءِ نام ایں یلملم کہ آ وتی نیت ءَ ہما یلملم جاگہ ءَ کناں۔ اگاں نہ آ ساری ءَ مدینہ ءَ رواں و پدا مکہ ءَ رواں، گڑا آہاں وتی نیت چہ مدینہ ءَ گرگی ایں و مدینہ ءِ میقات ءِ نام ایں ذوالحلیفہ۔ نوں ہر ہما حاجی کہ آ ساری ءَ مکہ ءَ روگا ایں، گڑا آ وتی احرام ءِ ہمے گداں پچاں ایئرپورٹ توکا گورا کن شر، یا چہ ہوٹل ءَ، چہ وتی لوگش گورا کن شر، ایشاں گورا کت کنت و گورش بکنت، شرتر و بہتر ہمشیں۔ اے کہ آ ودار بکن کہ من جہاز توکش گورا کناں، گڑا آ مطلب اشیں کہ کمکے مشکلی توکا کپت کت کن کہ جہاز روگ توکا ایں، بوت کت کن میقات ءَ سر بگوزی، بگوزی و آ وتی احرام ءِ گداں گورا کت مکن و آئی سرا پدا فدیہ یا دمے کیتیں۔ پہ ہمے واسطہ ہما حاجی کہ آ ڈائریکٹ مکہ ءَ روگا ایں جہاز ءَ، آ یا ایئرپورٹ توکا، بلکیں یا وتی لوگ ءَ یا ہوٹل ءَ وتی احرام ءِ گداں گورا بکن۔ آئی طریقہ کار ہمشیں کہ احرام ءِ وہدے کہ گدانی گورا کنگ ءَ چہ پیش حاجی بایدیں جان بچودی، جان شودگ سنتیں، وتی صفائی ءَ بکن۔ وتی صفائی کو، جان شوشت، آ وتی جسم ءَ وشبو جت کت کن۔ احرام ءِ گداں وشبو جت نہ کن، بلے وتی جسم ءَ آ وشبو جت کت کن۔ او اگاں جسم ءَ وشبوئی جا او پدا آ احرام ءِ گداں بر بو، ایشی ءَ چہ پرواہ نیستیں۔ حاجی غسل کن، صفائی کو، غسلی کو، پدا وشبوئی جا، پدا ہمے احرام ءِ گد کہ ہست ہمے اسپیتیں، اے اسپیت بوگ ہم المی و ضرور نہیں، سنتیں۔ اسپیتیں گداں کہ آ وتی ہم بر کن یا مطلب شیں کہ زوریتش گوں ایئرپورٹ ءَ برش کن، کجا کہ برش کن، بلے میقات ءَ چہ پیش اے اسپیتیں گد بر کنگ لوٹاں یا اسپیتیں ہمے چادر کہ دوئیں ہستاں، اے بر کنگ لوٹاں۔ اشانی ءَ مطلب اشیں کہ اے دو گداں یکے مردم چرک کن، یکے وتی کوپگ سرا ایر کنت و بری کن۔ اے تننگیتی ءَ تک اے احرام ءِ گدانی گورا کنگ ءَ تو حج ءِ توکا، حج ءِ ما حکم و نسک توکا داخل نہ بوتگے، تاں کہ تو میقات ءَ نیت بکنے و نسک توکا داخل بے۔ یعنی ساری ترا کہ ہما محظورات احرام کہ ہستاں، ہما کہ احرام ءِ حالت توکا، احرام چونائی ءَ حقیقتاً نیت ءَ گوشاں۔ ہما نیت کہ آ حج ءِ نیت ءَ کنت و آ حج ءِ توکا داخل بی یا عمرہ ءِ توکا داخل بی۔ حقیقتاً احرام اے گد ءِ نام نہ ایں، احرام ہما نیت ءِ نام ایں کہ مردم آ نیت توکا داخل بی۔ نوں آئی کہ اے گد گورا کتاں، آ انگتا ہرچی کہ محظور، نیتی نہ کتاں، تئی میقات ءَ سر نہ ایں، آ انگتا ہما محظورات احرام ہرچی کہ ہستاں، آئیں توکا سر ءِ چیر دیگیں، آئیں توکا مودانی چنگیں، مودانی گوجگیں، ناکنانی چنگیں، یا مطلب چیں کہ ہنچیں بوٹ پادا کنگیں، اے یا دوتکگیں گد گورا کنگیں، اے درستیں چیزاں چہ وتارا رکیں۔ چیر مطلب چیں کہ لہتے ہا انڈرویئر پادا کت نہ کن، اے درستیں چیز ایشاں مردم بزانت کہ اے حاجی احکام محظورات انت توکا، اے ہما محظوراں کہ اگاں ایشاں یکی پہ نزانتکاری و پہ بیحالی کو، آئی سرا فدیہ نیتیں۔ بلے اگاں پہ زانت کت و پہ عمدن کتے و زانتے، آئی سرا گڑا فدیہ کیتیں۔ اے محظورات احرام، اے کجام وہدا بندات باں؟ اے ہما وہدا بندات باں کہ تو چہ میقاتا نیت بکنے۔ چہ میقاتا نیت بکنے و حج توکا داخل ببے، نون ترا چہ اے چیزاں وتارا دارگیں۔ وشبو جت کت نہ کنے، کلاہ سرا کت نہ کنے، چادر سرا کت نہ کنے، سرا یعنی بردات کت نہ کنے، ہر ہما چیزے کہ سرا گوں لچوک بیت و آئیا کت نہ کنے۔ ہمے وڑا موداں وتیاں گوتک نہ کنے، موداں وتیاں تراشت نہ کنے، جراب پادا کت نہ کنے، موزہ پادا کت نہ کنے، بوٹ پادا کت نہ کنے کہ آ پونزک پادے چیر بباں۔ اے درہیں چیزاں تو ایشاں استعمال کت نہ کنے وہدے کہ تو نیت کت و احرام توکا داخل بوتے۔ اے من ساری گوشت کہ جہاز توکا اگاں مثلاً لہتے ہمے نیت جند کہ آ زبانی کننتی، حقیقتاً اشیں کہ اگاں آہاں دل توکا اے نیت بو کہ ما نوں اے احرام، ظاہر احرام گداں کہ گورا کنگا ہمے واسطہ کہ ما حجا رواں یا عمرہ رواں، آئی ظاہر اے نیت ہستیں، ارادہ ہستیں۔ بلے اگاں آہی میقات ءِ توکا ہمے نیت کہ لفظاً گوشگی ایں، ای نہ گوشت و گوست، پرواہ نی۔ پرچا کہ آہی نیت بوتا، آہی نیت ہست انت شتا۔ بلے عموماً سنت ہمشیں کہ آ میقاتا چہ وتی نیتا بکن۔ و نیت ہما مردم کہ حج تمتع کنگایاں، آہی نیت ہمشیں کہ اللہم لبیک عمرۃ متمتعا بها الی الحج۔ اللہم لبیک عمرۃ متمتعا بها الی الحج۔ اے ہما حاجی کہ آ حج تمتع کنگائیں۔ حج تمتع والا میقاتا کہ سر بی، اودا جہاز توکا آہاں حال دیگ بی کہ شما، شمے میقات اتکا، وتی نیتاں بکنے۔ یا ای نیتا بکن ہم ایوکا کت کن، پرچا حج تمتع توکا آ اول سرا بنداتا عمرہ کن۔ ہمے نیتا بکن، اللہم لبیک عمرۃ، ہم پرواہ نیست۔ اگاں ای نیتا کن، اللہم لبیک عمرۃ متمتعا بها الی الحج، ایشیا ہم کت کن۔ دوئیں نیتاں کجام نیت کہ کو، آ نوں بزاں وتی حج نسک توکا داخل بوتا۔ نوں آہیا ہرچی کہ محظورات ہستاں حج، آہاں چہ وتارا دارگ لوٹی، رکینگ لوٹی۔ پدا حج ءِ نیت کہ کو، نسک توکا کہ تو داخل بوتے، نوں ترا تلبیہ وانگی ایں۔ تلبیہ چی ایں؟ لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، ان الحمد والنعمۃ لک والملک لا شریک لک۔ ای تلبیہ ایں، ای تلبیہ یا چہ جہازا کہ تو سوار بوتے یا ہما جاگہ کہ تو میقاتا وتی احرام بستاں، نیت کو، تلبیہ ترا وانگی ایں داں کہ تو بروئے بیت اللہ یا طواف بندات کنگا چہ پیش۔ ای سفر دورانا ترا پمو ہمے تلبیہ وانگی، لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، ان الحمد والنعمۃ لک والملک لا شریک لک۔ اے تلبیہ ءَ وانان بکن، شرترین و افضل ترین ذکر ہمشیں۔ او مردیں آدم آہیا گوں برزیں آوازا اے تلبیہ بوانی و جنیں آدم آہیا پستیں آوازا اے تلبیہ بوانی۔ باقی اگاں دوران سفر آہاں ضرورتی بو، کاری بو، گپی بو یا واب کپتن یا دگہ ذکری کتے، آہیا ہم کت کنن گوں۔ پدا وہدے کہ اودا مکہ کہ سر باں، مکہ کہ سر باں، آ اودا ہم سنت ہمشی کہ اگاں آ جان شودن، جان شش کت کناں، بلے وشبو ءَ چہ وتارا بدارنت و برکینن، یعنی وشبوئیں صابونی ءَ۔ حتی کہ لہتے علماء ءَ اے قاعدہ ہم بیان کتا کہ ہر ہما کارے کہ آ کار پہ تنظیف ءِ واسطہ بی، یعنی وتی صفائی ءِ واسطہ بی، اگاں آئی توکا وشبوئی چشیں کسانیں چیزے استعمال بو، آئی پرواہ نیست۔ بلے ہر ہما کارے کہ آ تزئین ءِ واسطہ بی، زیب و زینت ءِ واسطہ بی، آئی ءَ چہ وتارا دارگ لوٹی۔ بلے چوش کہ احتیاط و احوط ہمشیں کہ آ ہچ چشیں وشبوئیں چیز استعمال مکن۔ جان بشودی، جان شودگ ءَ رند آ بروتیں مسجد حرام ءَ، اودا بیت اللہ ءَ، ہما مسجد ءَ داخل بوگ ءَ کہ دعا ہستیں، ہما دعا ءَ بوانی۔ و پدا اودا اگاں تحیت المسجد، مسجد توکا داخل بی وانی، دو رکعت ہم ونت کت کن۔ ای حج عمرہ واسطہ، حج واسطہ ضرور نہ، بلے گشن کن ای ہما گوں مسجد احکام تعلق دارا۔ اودا کہ روے تو بیت اللہ ءَ، اودا تئی بیت اللہ ءَ ہما عمرہ طواف کہ ہستیں آ بندات بی چہ حجر اسود ءَ۔ حجر اسود اودا نشانی جتہ شونزیں لیٹ یے، او حجر اسود جند ہم یکے حاجی بچاریتی گندیتی ہما شونزیں لیٹ ءَ چہ آ وتی حج ءِ، عمرہ ہما طواف ءَ بندات کن۔ عمرہ طواف ءَ چہ حجر اسود ءَ بندات کن و آ آسر و کٹیت ہم حجر اسود کرا۔ آ بندات کنگ ءَ آ اصل سنت ہمشیں کہ مردم حجر اسود ءَ، ہما سنگ اسود ءَ آئی ءَ بوسہ بدنت و آ وتی طواف ءَ بندات بکن۔ بلے اگاں بوسہ دات کتی نہ کو، رش بو، شلک بو، گڑا آ دستی بجنت و آ وتی عمرہ ءَ بندات بکن۔ اگاں دست جنگ ہم نہ بوت، رش بوت، چوناہا ظاہری صورت انت کہ ہنونی حالتانی توکا سک رش بی، شلوک بی، و ممکن نہ انت کہ یکے بروتیں حجر اسود ءَ بوسہ بدئے یا دستی بجن۔ و پدا ہم ای چیزا ہم ما وتی ذہنا بداریں کہ حجر اسود ءَ بوسہ دیگ سنتیں، حجر اسود ءَ دست جنگ سنتیں، و مسلمان ءَ ایذا دیگ، تکلیف دیگ، اے حرامیں۔ نو چو مبی کہ ما و شما یک سنتی ءِ ادا کنگ ءِ خاطرا مسلماناں، اے دگہ حاجیاں لگت دیان ببیں، جنان ببیں، بریں کہ ما حجر اسود ءَ بوسہ دیں، اے بزاں سودائے شریں نہ کہ سنتی واسطہ کہ حرامیں ارتکابا بکن، حرامیں کارے بکن۔ مسلمان ءَ ایذا دیگ، مسلمان ءَ تکلیف دیگ، اے حرامیں، و حجر اسود ءَ بوسہ دیگ یا دست ءِ جنگ اے سنتیں۔ پہ ہمے واسطہ اگاں بوسہ دیگ ممکن نہ بو، دست جنگ ممکن نہ بو، اے ہم ہستیں کہ اگاں یکے ءَ لٹے، عصائے چیزے گوں، ہما لٹ عصا ءَ ہم حجر اسود ءَ جنت و وتی طواف ءَ بندات کن۔ اے درہا ممکن نہ بوتاں، گڑا ہمشیں کہ اشارہ سرا دستا حجر اسود کرا کہ تو کائے، ہمے شنزیں لیٹانی کرا، ادا تو حجر اسود نیمگا دستا ہما نیمگا کنے، گوشے بسم اللہ اللہ اکبر، وتی طوافا چندا تو بندات کنے۔ ادا بندات کنگ وہدا ما لہتے ہما احکام ہستاں کہ آ گوں احرام تعلق داراں۔ آ ہمیشاں کہ اولی سئیں طوافاں، اولی سئیں رنداں، اولی سئیں شوطاں، اولی سئیں رنداں کہ مردم طواف کاں، سنت ہمیشیں کہ مردم بتچی۔ آ تچگ چونینے، یعنی سکیں تیزیں تچگی نہیں، و سکیں ہما آستہیں گامے نہیں، درمیانہ اندازہ ءَ سئیں اولی طوافاں سنت ہمشیں کہ آ بتچی۔ بلے چوش کہ زحمیں، شلوکیں، رشیں مردم تتک کت نہ کن، اگاں اے ممکن نہ بو، اشیا پرواہ نیست، سنت اشیا آ یلہ کت کن، آ طوافا ہما عام نارمل روٹین مطابقا بکن۔ دومی چیز ہمشیں کہ آہی گوشاں اضطباع، یعنی ہفتیں طوافاں کہ تو کنگا ئے عمرہ ئیگاں، آہیا تئی راستیں کوپگ اے ڈنا بہ بی۔ ہما احرام گد کہ ہستیں، آہیا تو چہ چپیں کوپگا بیار، وتی راستیں بغل چیرا چہ بیارے و پہ چپیں کوپگ سرا ایر بکن، تئی راستیں کوپگ چون بہ بی؟ اے ڈنا بہ بی۔ تاکہ ہفتیں رنداں کہ تو طواف کنے، اے راستیں کوپگ تئی ڈنا بوگ لوٹی، تو اے سنتیں۔ اگاں یکے بے حال بو، اے وڑی کت نہ کو، آئی سرا نہ دمے ہست و نہ دگہ چیزے آئی سرا ہستیں۔ اے سنتیں، باید ہمشی کہ ہمے وڑ بکن۔ بلے اے ایوکا صرف اور صرف طوافا ہستیں و بس۔ طوافا کہ ہمے ہفتیں رنداں کنگا انت و بس۔ دومی اے چیز ہم تو ذہنا بدارے کہ طواف واسطہ طہارت، یعنی پاکی، دزنماز بوگ شرطیں۔ طواف بے دزنمازا، کہ پاک نہ بو، اے حالت توکا طواف کت نہ کن۔ باقی صفا مروہ کت کن، سعی کت کن، بلے طواف واسطہ شرط ہمشیں، ضروری ہمشیں کہ آ پاک بہ بی تو ہے دزنماز بہ بی۔ نو اے سئیں رنداں من گوشت کہ کموکے تچگ سنتیں و ہفتیں رندانی توکا راستیں کوپگے ڈنا کنگ ہم اے سنتیں۔ پدا کہ آہی اولی ہما حجر اسود کرا آتک، بسم اللہ اللہ اکبر گوشت و طوافی کہ بندات کو، گڑا ہر دعائے کہ آ لوٹت کت کن بلوٹی۔ عربی زبان ءَ یات، عربی زبان ءَ بلوٹی، ہما دعا کہ مسنونیں دعایاں قرآن مجید توکا ہستیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ، ہماہاں چہ بندات بکن، آغاز بکن۔ اگاں آہاں نزانت وتی زبان ءَ، کجام زبان ءَ کہ آ تعلقے داری بلوچی ءَ، آ وتی دعایاں لوٹت کت کن، دعا بلوٹی، وتی ہما حاجتے ہست، ہر چیزے کہ آ لوٹی چہ اللہ رب العالمین ءَ آہی ءَ لوٹت کت کن۔ ہمے وڑا اگاں دعا ءَ لوٹگ ءَ دم با یا دعا نہ لوٹی، ذکر و اذکار ہم کت کن، قرآن مجید ہم تلاوت کت کن۔ المہم کہ آہی ءَ اے دوران ءَ قرآن مجید وانی شر، دعا لوٹی شر یا ذکر و اذکار کن شر، آ چدا کہ چہ بنداتی کو۔ دگہ یک چیزے آ شمارا دلگوشی گوما گوشگ لوٹاں، آ ہمشیں کہ حجر اسود ءَ کہ تو چہ بنداتی کنے و ملتزم ءَ گوزے، ادا چو دی وڑیں دیوارے ہست کہ آ دوئیں کونئی گپتگاں گوں، ایشی ءَ گوشے حطیم۔ ایشی توکا چہ روگی نہیں، پرچا اے کعبہ ءِ توک شمار کنگ بی۔ اے کعبہ ءِ توک شمار کنگ بی۔ اے دیوارا چہ ڈن ترا وتی طواف کنگ۔ اگاں تو توکا چہ طوافا بکنے، تئی آ طواف شمار کنگ نبی۔ تئی ہما رند کہ چکر کہ تو جنگائے، آ شمار کنگ نبی۔ پہ ہمے واسطہ اے حیالداری کنگ لوٹی، حیال گور کنگ لوٹی کہ ما ہمے دیوال توکا چہ ما چکران و وتی طوافا و چکرا مجناں۔ اے ہم ذہنا بکن۔ پدا کہ تو چودا بندات کو، تو پدا کائے سیمی کونا کہ آ پدا چارمی کونا حجر اسود بی کہ آئی گوشن رکن یمانی۔ رکن یمانی ءَ بگر داں حجر اسود کونا ءَ۔ یعنی اے سیمی کونا ءَ بگر تاکہ چارمی کونا کہ حجر اسود بی، حجر اسود ءَ گا ادا ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ اے دعائے وانگ سنتیں۔ اے دعائے وانگ چی ایں؟ اے سنتیں۔ ہمے دعائے بایدیں مردم رکن یمانی ہمے وڑا دست لگاشگ و دست جنگ ہم سنتیں۔ اگاں ممکن بوت و رش نہ بوت و زحمہ و شلوک نہ بو، آئی دست بجن۔ پدا ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ اے دعایا وانان ببی و تانکہ حجر اسودگا بیتیں۔ حجر اسودا کہ سر بو، آہی یک رندے، یک چکرے، یک طوافے سرجم بو، مکمل بو۔ پدا ادا حجر اسود کرا، پدا گوشی بسم اللہ اللہ اکبر، پدا وتی ہمے وڑا کہ ساری طوافا کتگی، ہمے وڑا وتی طوافا پدا سرجم کن، مکمل کن۔ ہمے وڑا آہی ہفت رندا، ہمے رنگا، ہمے دابا طواف کنگی ایں۔ ہفت رندا ہمے وڑا طواف کنگی ایں۔ باقی اے سئیں رنداں صرف تچگی ایں اولیاں، اگاں تتک کتی کو، اگاں نہ کتی ہم آ ضروری نہیں، المی نہیں، چوش کہ سنتیں۔ ہفتیں رند کہ تو سرجم کتاں، مکمل کتاں، پدا ترا مقام ابراہیم ءِ پشتا دو رکعت نماز وانگ لوٹی۔ آ دوئیں رکعت نمازاں سنت ہمشی مقام ابراہیم پشتا بباں۔ بلے اگاں مقام ابراہیم پشتا رش بو، جاگہ نہ بو یا شمارا اودا شرطہ یا نیشت، گڑا مسجد حرام توکا کجام ہم جاگہی شما دوئیں رکعتاں بوانیت، آہاں شما ونت کت کنے۔ سنت ہمشی کہ مقام ابراہیم پشتا بباں۔ اگاں آ پہکا پہک پشت نہ بوتاں، پشترا کنزان ببو، دوئیں رکعتاں، مثلاً تو ہمے وڑ بکن کہ آئی پشتا تو وانگے۔ اگاں اے ہم ممکن نہ بو، تو کجا ہم مسجد حرام توکا دوئیں رکعتاں وانے تو انشاءاللہ آہاں ونت کت کنے و اللہ رب العالمین ترا آہانی اجر مزدا داں۔ دوئیں رکعت کہ تو ونتاں، گڑا ترا پدا روگ لوٹی، آپ زمزم ورگ ہم سنتیں۔ آپ زمزم ورگ ہم چی ایں؟ آ سنتیں، یکے برو آپ زمزم بوا۔ آپ زمزم ورگا رند نوں آ روتیں پہ صفا مروہ نیمگا۔ پہ ہمے واسطہ، اے چیزاں کہ مردم سکی ایشاں زانت، اے و چونائی عملی چیزاں، پریکٹیکلی چیزاں کہ انسان ایشاں عملی صورتا کن آہاں سرپد بی زان۔ بلے زبانی حوالہ ہم آئی گوشگ بی، آ چیز آئی سرپد باں۔ نوں آئی طواف مکمل بو، طواف سرجم بو، و ہمے وڑا آئی وتی دوئیں رکعت ونتاں، و پدا آپ زمزمی وارت، نوں چیکاں روتیں صفا مروہ کنگا۔ صفا مروہ واسطہ، سعی بین الصفا والمروہ، اودا آئی بندات و آغاز چا صفایا بی، صفائے کوہا چی بی، اودا صفائے کوہا روتیں، صفائے کوہ سربرا، دیما گوں قبلہ یا کن، و اول سرا سورہ بقرہ ہمے آیات، ان الصفا والمروۃ من شعائر اللہ، ہمشی ءَ وانی، پدا سے رندا گوشی، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ پدا ہمے دعا ءَ وانی، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک و لہ الحمد و هو علی کل شیء قدیر۔ ایشانی وانگ چی ایں؟ سنتیں۔ باید ہمشیں کہ حاجی کہ حجا روگا ایں، اے احکاماں یاد بگی، بزانتش۔ اگر نزانتنتش، اے سنتاں پرواہ نیست۔ بلے باید ایش کہ ہما کتابچہ کہ یکی کرا بی، کتابچہ بزوری گوں و ہمے چیزاں بوانی۔ یعنی صفا مروہ کہ آئی بندات کو، اول سرا ہمے سورہ بقرہ آیات، پدا سے رندا اللہ اکبر و پدا ہمے دعائی وانت، پدا ہر دعائی کہ آ لوٹی لوٹت کت کن، آ درہیں دعایاں آہاں بلوٹی، آ دعایاں بلوٹی، دعایاں لوٹگا چہ رند آ چہ صفایا پدا روتیں دیم پہ مروہ کوہ نیمگا۔ مروہ کوہ نیمگا روتیں۔ نوں اے صفا و مروہ میانا دو شونزیں لیٹ ہست کہ ادا مردیں آدمان واسطہ تچگ چی ایں؟ سنتیں، مردیں آدم بتچاں۔ بلے اگاں آہاں ضعیف بوتاں، کماش بوتاں، تت کتش نکو، پرواہ نیست۔ ہمے وڑا اگاں آہاں جنیں آدم گون بو، زالبول گون بو، و آہاں چارت کہ اگاں ما بتچیں، بلکیں مئے جنیں آدم چہ ما گسر بباں، گار بباں، آ ہم گڑا پہ نہ تچاں پرواہ نیست۔ بلے اصل ہمشیں کہ مردم بتچی، اے تچگ سنتیں۔ پدا وہدے کہ روتیں، چہ صفایا کہ روگی بندات کو، مرویا کہ سر بو، ادا نوں آہی یک سعی، یک صفا مروہ سرجم بوتا، مکمل بوتا۔ ادا چو آ وڑا نہ ایں کہ طواف دورانا کہ حجر اسودا بگر شروع کتا تاں حجر اسودا بیتیں، نوں آہی یکی سرجم بی۔ ادا انا، صفایا کہ شروع کا، مرویا کیتیں، آہی یکی سرجم بو۔ یک سعی، یک صفا مروہ آہی مکمل بوتا۔ پدا مروہ یا، مروہ کوہا ہم پدا ہمے وڑا دیما گوں قبلہ یا کن، بید چہ سورہ بقرہ آیات وانگا کہ ان الصفا والمروۃ من شعائر اللہ، ایشیا موانی، باقی ہما اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر سے رندا بوشی۔ پدا ہما دعا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک و لہ الحمد وهو علی کل شیء قدیر، ایشیا بوانی و پدا دیم پہ صفایا بروتیں۔ دیم پہ صفایا بروتیں۔ پدا ہمے وڑا ہمے مروہ و صفا میانا ہمے وڑا ہمے دوئیں شونزیں لیٹانی درمیانا مردیں آدم واسطہ تچگ سنتیں۔ بتچی، تچگ چی ایں؟ سنتیں۔ ہمے رنگا، ہمے دابا آ ہفت رندا، یعنی چہ صفایا شروع کو مرویا آتک آہی یکے بو، پدا چہ مرویا صفایا شو آہی دو بو، پدا چہ صفایا آت دیم پہ مرویا سے بو، ہمے وڑا آہی ہفتمی رند آ مرویا کیت و سرجم بی، مکمل بی۔ ہمے رنگا آئی ہفتیں رند، ہفتیں وتی سعی صفا مروہ کنگی ایں۔ اے صفا مروہ کہ کتاں، گڑا آہی عمرہ چی، مطلب چی یک حکمے بچتا، آ چی، آ سر تراشگیں یا سر مودانی چنگیں۔ سر تراشگ آ افضل تریں، شرتریں۔ اگاں یکے سرا بتراشی، اگاں سری نہ تراشت، آ وتی موداں پہکا پہک بچنت۔ اے مردیں آدم حکمیں۔ جنیں آدم آ وتی موداں پشتا مچ بکن، یک جاگہش بکن، او کدے اے بوگے اندازہ یا آ وتی موداں چون بکن بچنت۔ آ وتی موداں بچیں۔ نوں اے سری کہ تراشت یا مودی چتاں یا جنیں آدماں وتی مود کد بوگ یا چتاں، آ چہ گڑا احرام ءَ پاک باں۔ آہانی عمرہ سرجم بوتا، آ ہرچی کہ محظورات کہ آ ساری ءَ ما گوشت کہ آ ناروا انت، ناجائز انت، آہاں باید مکن احرام توکا، نوں آ درستیناں کت کن گوں وتی روتیں احرام گدان کشی، پدا جان شودی، پدا نوں آ تاں کہ انتظار کن، ودار کن، 8 ذوالحجہ یا کہ حج احکام بندات باں۔ آ حج احکام ما دگہ مراگشے توکا انشاءاللہ شمارا سرپدی ءَ دیں۔ ہنوں اے مراگش توکا ما شمارا عمرہ ءِ ہم حج تمتع ءِ بہر و حصہ ءَ آ شمارا گوش گوں۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ واتباعہ اجمعین۔